ائون ڳالهه نڪتي ڪونهي هن گامونء جي. هن کي وري حياء شرم به ڪونهي هي ڪميني کي. نه ته تون يار هاڻي هيڏو پروگرام ٿو ڪرين تون آرٽسٽ ماڻهو آن تون ليڊيز ۾ اگهاڙو منهن کنيون هليو آيو آن شرم اچئي ٿو منهن تي چڍ هئي پائي اچين ها پوء لنڊي جو ئي ڪهڙو توکان اسان برانڊ پيا پڇون ته you wearing some branded underwear you you چونيا ان ۾ چونيا ماما هوندو ٿي ان کي زال چوندي ٿي يو حرامي چونيا you married fourth wife you حرامي چونيا يو چونيا اسان ته اهڙو پڇيو پيا يو گاميا گاميا هڪڙو سمجهين ته معنيٰ اهو وري آرٽسٽ ٿيندو تڪڙ ۾ اهو وڏي منهن سان قسم سان هن کي ٻه منٽ اسٽاپ ڪرائي چپ ڪر نه ڳالهائي غور سان هن جي منهن کي سڌي ائين لڳندو ڄڻ ڌڙ کان هاڻي ڄاڻ ٽنگا نڪتس ڳچيء کان اڳتي هلڻ شروع ڪندس منهن هڪڙو ائين ٽوائليٽ منهن ڪٿان آيو قسم سان ڏند ايڏا ڀيانڪ اٿئي خون پي آئون زندگي جيئندو آهيان يار تون گامون هڪڙا مان مڙئي هن جو لحاظ ٿو ڪيان منهنجا حيدر قادري وارا دوست آهن ڪي ٽي اين وارا دوست آهن نه ته قسم خدا جو ايڏو ڦٽڪاني آهي جو ٻئي ڏينهن تي پاڻ کي ڦاسي ڏئين ڀت تي سائيڊ کان باجو پيو هجئي ڀت تي ۽ آء ڪوئٽ لکيل هجئي آء ڪوئٽ فهد ڀائي سمجهئي نه جيئن ٿري ايڊيٽس ۾ هو جوئي لوبو پاڻ کي ڦاسي ڏيندو ٿي ته مري ويندو ٿي معنيٰ انجنيئر نه ٿيندو آهي تيئن ڪاميڊين تون نه ٿي سگهندين هروڀرو انهن سان ڪاميڊي ڪندو ڪر ننڍڙن ٻارن جي سلوار نه ٺهرائي ڏيانء ته ڪنن کان ويڙهي پائي ڇڏ. ايڏا وڏا ڪن، جامع مسجد جا لائوڊ کڻي ۽ وري پاڻ کي ڪاميڊين ٿو سمجهين. هٿ ڪيڏا ڀيانڪ ٿي، هٿ تي وار ڪيڏا ٿي، هان؟ شينهن آن ڪتو آن خبر ئي نٿي پئي. چور آهيان اڙي. ڀورو هڪڙو. جنهن مهل ڏس ته اهي وڏا بجا ڊگها ڇڏي ٿي. ڄٽ آهيان اڙي. ٽڪڻ تي ڀلا خنزير سان ڄٽ لکائين ها. بيوقوف هڪڙو. وري پاڻ کي ڪاميڊين ٿو سمجهين. هيانء تي ايڏا وار اٿئي ته انيل ڪپور هڪڙو پاڪستاني چوتيو. وڃ بابا ڪو ڪرما باغ ۾ سمبوسا ممبوسا کپائي تنهنجو آخري ڪم اهو ئي رهيو آ ڪاميڊي ٿو ڪري بابا ٻيو ڪجهه ڪرين نه ڪرين نه لنڊي تي ملنداسين جناح باغ جي ڀرسان لاڙڪاڻي چڍا اهو چڍو وٺي منهن تي پاء آخري ڪم تنهنجو اهو ئي رهيل آ گامون هڪڙو سچار ڦدي منڊي اصلي نالو جي مونکي هن جي خبر به ناهي ۽ خبر رکڻي به ناهي قسم سان هن جو نقلي نالو ايڏو ڀيانڪ آ اصلي ڪيڏو ڪمينو نالو هوندس چور هڪڙو ڀاء هيڏي وڏي مڙي اٿم وري ٻيو ڪلين شيو هوندو ٿي ڏاڙهي به نه رکان منهن تي بي حياء ڪنو آهيان ڀڻا اجتماع وارا ملان گاريون ڏيني پوء متان ڪو عقل اچئي مدني ڀئي آهيان تون سمجهين ئي ڳالهه کي نٿو ها اهڙو حضرت يوسف ئي فلم ۾ هوندو ٿي سمجهين نه جيڪو الزام هڻندو ٿي حضرت يوسف تي ته ڀائي زليخا سان ڪارو ٿيو آهي چور گامونء تي مون کي ايڏي ڌونس هوندي ٿي قسم خدا جو جي حيدر قادري ۽ ڪاشف وارا منهنجا دوست نه هجن نه قسم خدا جو گامونء کي ته مان ائين ڦاڙي لاهيانس. اهي وڏا وار ڀيڻا هيانء جا ڪچا به اشا ٿي ويا ٿي سمجهين ٿو منهنجي ڳالهه ها وري تو جهڙو ماڻهو وري ڇوڪرين سان گڏ بيهي وڊيو يار شرم اچئي ٿو ها شرم ايندو آ توکي جي نٿو اچي ته مان سان ئي مل ٻه ٽي منٽ ڪرايو ڪري اچ ڳوٺ مان جي ته مان توکي شرم ڏيان ڪجهه شرم حياء سک قسم سان ايڏي وڏي منڍي ڀوسڙي جا ٽيوب ويل ۾ منڍي ڄائين قسم سان ٽيوب ويل ڦاٽي پئي پريان پاڻي نه نڪري ايڏي ليڪيج منڍي هڪڙي چڪنو ڪتو ايڏو چڪنو ٿي قسم خدا جو ٿڦڻ تي هٿ سلپ ٿي وڃي بغل کي لڳندو هيس ايڏو هڪڙو ترڪڻو ڀڙوو تيلائي جسم آئلي هڪڙي اسڪن هڻ ڪو فيشل ئي نه هڻندو آهان ڪو وڏو ڪو لانتير ڪتو آهين يار تون ته قسم خدا جو ايڏو ٽڪڻ تي پلاڙ پيو اٿئي هي باگڙين جا گڏهه ڇو نٿو بيهارين مغز تي رلندو ٿو وتين رتي دري جي گهٽين ۾ ها ها سمجهين ئي ڳالهه کي نٿو بنا ڄٽ آهان ڪو ٺاهو ڪو ٽپي ٽپي وارو ڄٽ ها ٺپي کيڏي ۽ ائين بجا ڄائين يا کٽي. ايڪسٽرا ٺڙو هڪڙو وا ۽ ڪيوٽ ڪهڙو آهي چپ ڪيئن ڦريل اٿس هڪڙو سمائلي فيس قسم سان ڀر مان مليل اٿس پراڻي دور جو چوتون آهيان وري کاڏيء تي گهاء اٿئي ته ٺوشو هنيو يا ڪنهن ها چپن ۾ وڪڙيل ڪيڏو آهيان هڪڙو واء وقاص آهيان ڪمينو هڪڙو وا ائين ڪنن تان خط ڪيڏا ورا ٿي پراڻي دور جو ولن آهيان چور اکيون ڪيڏيون ڪمينيون اٿس هيڏي هوڏي ڦريل اٿئي هيڏانهن وارو سائيڊ وارو ليفٽ سائيڊ وارو انڊيڪيٽر ڦريل اٿئي ڌڪ لڳو اٿئي يا ايڪسيڊنٽ ٿيو ئي آ ها ناسان ڪيڏيون ڪمينيون اٿئي مڪ اهڙو هڪڙو قسم خدا جو ڄڻ پير کي اکيون منهن نڪ اتان هڪڙو گامون ڪٿان آيو مانکي ڏٺي نه وڻندو آ قسم خدا جو مان چوندو آهيان پريان يار هن سان ڳالهايان پوء پريان هن کي هڪڙو سوئيٽ سيڪسي انڊرويئر وٺي ڏيان ته هي پائي ۽ وڪڙ ڪنن کي ڏي تون هيئن ڪر، تون عيد ڏينهن بوٽ يا معنيٰ ٻه بوٽ ٺھرائيندو هوندين نه ڇٻي يا ٽيون منهن لاء بوٽ ٺھرائيندو ڪر. کاڏيء تي بڪل هڻي منهن بند ڪر. قسم خدا جو اهڙا منهن تو اهڙا ٻار پيدا ٿيا ماين هڙتال ڪئي شهر ۾ ته خدا کي مڃو اهڙا ٻار بند ڪيو ها جا اهو سانچو ڀڃو الله کي عرض ڪيون الله سائين توکان پوء سانچا ئي ڀڃي ڇڏيان بابا ههڙي ڀيانڪ شڪل اڳ ۾ ئي مسلمان آزار ۾ آهن وري ويتر تو جهڙي شڪل ڀيڻا ڪو ٽين اک ٽڪڻ تي نڪري دجال آهيان. ڪيوٽ ڪيڏو آهي هڪڙو ڏسڻ ۾ without shave without brassiere cute ڪيڏو هيانء ڳچي ڪاري اٿئي ته مهٽيندو نه اٿئي مان وانگي قسم سان هن کي مئي جي تڪليف ٿي ته ڪو مئي وٺان يا توت ۽ ڳچيء کي مهٽيان مان وانگي ٿي هڪڙو بي حيا رڳو سينٽن تي زور ڍونڍ ايڏو هوندي هيس قسم خدا جو ويهندي ته ڀرسان ڍونڍ کنيون ويندي هئي چور مان سان ويهه ته ڪڏهن خدا جو قسم محفل مان ڀڄي نه نڪري ته مان قريشي نه آهيان ناسن وڏو هڪڙو بي حيا اهڙا ڏيڏر هئي اڳي لتاڙ ڏئي ماريندي نه معنيٰ پوء برسات ٿيندي هئي چور ڪن غائب اٿئيس هيڏانهن وارو سائيڊ وارو رائيٽ وارو ڪن غائب اٿئيس سمجهي نه ڪن ڪٽيل حليم آيا جيڪو چونڪ تي کپائيندو اٿئي پاڪستاني چونڪ تي نه موبائل مارڪيٽ جي ٻاهران ڪن ڪٽو حليم وارو بيوقوف هڪڙو مڪ اهڙو مڪ اهڙو ڪارٽون هلندو هي پوپوئي ننڍا هياسي تان ڏٺو هوندو شايد پوپوئي اهو پالڪ کائيندو هو طاقت ٿيندي هئس هي ٿي اهو لوپوئي هي ٿي لوپوئي گامون گون کائي طاقت ڪندو ٿي چور قسم وري ڪلر ايڏا ڀيانڪ پائيندو هي هڪڙو پنڪش برائونش ريڊش ممتاز مولائي ڀلا گي ازم ڪري ويو ٿي آهي ڀلا ايڏا ڀيانڪ ڪلر ٿو پائي چور قسم خدا ماکي يار هي ڏٺي شخص نه وڻندو ٿي قسم سان ماکي معنيٰ ڏسندو آهيان نه منهن کي چوندو آهيان مان منهن سائيڊ تي ڪيان پنهنجو ۽ ان جو منهن به هڪڙو معنيٰ ائين ئي ٿي معنيٰ ڌڙ کان الڳ اٿئي معنيٰ منهن کي ڄڻ ٽنگا نڪرندس اڳتي هلڻ شروع ڪندو منهن پنجن منٽن کان پوء شانت ڪتو ڪيڏو آ واڻيو آهيان قسم سان شانت ڪيڏو آهي هڪڙو معنيٰ ڪيڏيون به گرميون هڪڙو شانتي پرڀو شانتي هي اهو ٿي سمجهي نه واڻين جو ڪو سنت گرو آ ايڏو معصوم ڪيڏو آ وري نرڙ تي نماز جو نشان اٿس ۽ خبر ٿي پئي ننڍلا ڪو ٺوٺ هنئي اٿس ٽڪڻ واري ۽ قسم خدا جو منهن کان خوبصورت ٽڪڻ نڪتي آهي هن جي الله سان اهو چئجان ته گامون ڀائي تنهنجو منهن کان وڌيڪ خوبصورت ٽڪڻ نڪتي ٿي. قسم خدا جو مانجي هن کڙين ۾ مير چنبڙيل آ ڏي ته ٿوري ٽڪڻ ٿوري مهٽي کڙين جي مير ته لاهيان. پيرن مهٽڻي هوندي ٿي باشرومن ۾ اميرن ماڻهن کي نه هوندي هوندي غريبن کي هوندي ٿي اها ٺڪر جي پيرن مهٽڻي. هي ٽڪڻ وي آء پي اٿئيس. وار ائين اجڙجي ويا اٿس قسم سان ڄڻ سنجيده ته باهه ڏني آ جيل ۾ پاڻ کي. هن جي تون شڪل تي غور ڪر حيدر ڀائي منڪر نڪير هن ته اڳ ۾ ئي نشان هنيو آ ته هي حرامي اٿو. قسم سان هونء قيامت ۾ ايندا هر ڪنهن تي نشان هڻندا ته هي معنيٰ گنهگار آ ان تي ڪٽي جو نشان هڻندا ڪنهن کي ائين ٽڪ ڪري ويندا صحيح ته هي جنتي آ ۽ ڪنهن کي ائين منهن جهڙي کي ائين ڪٽي جو نشان هڻندا ريڊ ڪلر جو ته معنيٰ هي برر بزر وڄندو ته ڀاء هي معنيٰ قيامتي آ ۽ هي دوزخي آ ۽ هي جنتي آ ان تي اڳ ۾ نشان لڳل ٿي ٿئي معنيٰ دوزخ ۾ آ نه جنت ۾ آ دوزخ وارن کي بور ڪري ايڏو بور هڪڙو قسم سان ان لاء الڳ دوزخ ٺهندي هڪڙي ته هن کي اهڙن کي الڳ رکندا سمجهئي نه فرعوني ٽولي جو قسم سان اهڙا سپه سالار هوندئي فرعون جا صلاح ڏيندس لهه درياهه ۾ اڳتي تون وڃ اسان پويان بيٺا آهيون ۽ دلير به ايڏو هوندئي قسم سان هي ڪوئي کان ننڍو ڏي مان ڪتي جو پٽ قسم سان ۽ چپ ڪهڙا اٿس هڪ ٽڙمڙا معصوم ها بابي ديوان آهيان چپن ۾ گاهه پيل ٿي گپت فلم وارو. وري هلياسين فهد سان ڪاميڊي ڪرڻ چريا بيسا اسان جهڙا پيدا ئي نٿا ٿين سانچا ئي خلاص ٿي ويا هل جڙي ڀيڻا وري اهي گامونء جهڙن کي فهد جي مقابلي ڪندا وڏي ڪالر پائڻ سان ۽ ڳاچي ڳچيء تي کاء هجڻ سان يا يا ڊگها بجا ڇڏڻ سان ماڻهو ڪاميڊين نه ٿيندو آ سمجهئي نه چرچا هڻڻ به اچن تنهنجون ڀروان مليل آهن قيامت جو گانڊريل ڪتو آهيان معنيٰ ڪتا گانڊرجي پوندا آهن ائين ڀروان گانڊرجي پيون ٿي شرم جو آواز اکيون ڪيڏيون ٿي جهانء هڪ هڪ هن سڄي ڪن تي ٿي وڃي ٻي هيڏي ٿي وڃي معنيٰ هو آهيان هڪڙو معنيٰ عجيب مخلوق ائين حال آهي ها عذاب جي دور ۾ لهندين ها تون معنيٰ وڏي منڍي ڀاء هڪڙي قسم سان ٻئي پير منهن تي رکي ته ٻئي فٽ ٿي وڃن چونپل جي ماپ ڪري بوٽ وڍايان تنهنجي منهن تي ڀلا چور هڪڙو ڳچيء ۾ ڪا چين ئي پائين ها ڪو لوسي لڳين ها ها ڪي ٽي اين وارا جيڪي.